اذا قلتوا لي ما نريدك وين اروح انا؟ تخيل انا المحمل بالخطايا والمعاصي اروح ازور الحسين، اوقف بالباب حالي حال الناس، اقول له ادخل يا الله، ادخل يا رسول الله، ادخل يا ابا عبد الله، يقول لي لا لا تدخل، لا لا تدخل. الساعة انت تضحك على روحك، كل ساعة وجايني، كل ساعة وجايني بلا طاعة بلا توبة، يمتى تبطل؟ شو يكون موقف العبد لما يقول كل ساعة وقايلين الصاحب الزمان، مولانا فلان أخذ غيبة، فلان سقط أخوه، فلان كذب، فلان سوى شهوة محرمة، فلان نظر بالحرام، وكل ساعة كاسر قلب صاحب الزمان. وإلى متى؟ وإلى متى؟ وتشمدوا. شوف الإنسان خلي يسلمها لله.